дуруд шунавандаҳои гиромӣ, ба таваҷҷӯҳи шумо рамани гузашти айёми нависандаи халқии Тоҷикистон Ҷумъа Одина аз силсилаи хониши бадиӣ. гуфтори 16. соли 1928 Қосим Бобоевичро
بابایویچ خیلی معقول بود. اکنون زیاییان به او قاسم بابایویچ گفته مراجعت میکردند. این هم به او معقول بود. از همه اساسیش رفیف و امام قلی خانوف که عوام آنها را دو پاستون حکومت ریان میپنداشتند به حلقه خود قبول کردند. بعدتر جمال خان نیز به این حلقه همراه شد. آنها چاریار شدند. قاسم بابایویچ این چنین حس می نمود که در رفتار، کردار و حتی طبیعت و مزاج او نیز تغییرات عظیمی به وجود آمده است. آوازش براتر، قدمانیش استوارتر و خودش خیلی دلیر و غیورتر شده است. اکنون نه هر آدم به تیغ نگاه او تاب آورده می توانست. قاسم بابایویچ این تغییرات را مشاهده کرده کرته کرته گوشت می گرفت. عیشش را فقط اسماعیل زاده تلخ می کرد. وی در بیروی کمیته پرتیوی گاه گاه قلش را کشیده می ماند و یا به کابینتش جغ زده: قاسم جان، اوکا جان، این خیل راهبری نمی کنند. این نه راهبری بلکه حکمرانی. فقط بیک های امیر بخارا این خیل راهبری می کردند، می گفت و درباره اصول راهبری بلشویکان و آداب معاشرت 1-2 ساعت پند و اندرز می خواند. از چنین پند و اندرز ها دلگیر شده راست به نزد امام قلی خانوف و رفیف می رفت. رفیف قدح عرق را به سوی او دراز کرده تسلی می داد: غم نخورید قاسم بابایویچ، غم نخورید، پیتش بیاید حسابش را می یابیم. امام قلی خانوف دوام می داد: ای اسماعیل زادهش خودش کی؟ یک آدمی بیگانه آمده. چی مگر خودی ما قدر نداریم؟ مگر خودمان ریانمان را اداره کردن نمی توانیم؟ مگر قاسم بابایویچ از عهده کاتبی برآمدن نمی توانند؟ غم نخورید، حسابش یافت می شود، می گفت دایم رفیف با تبسمی معنی دارانه. بله، پیتش آمد و حساب اسماعیل زاده یافت شد. ناگه قاسم بابایویچ ادراک و احساس نمود که در حقیقت هم وی اینقدر سال برای یان راهبری نمی کرد، بلکه به قول اسماعیل زاده حکمرانی می کرد. به جای وی حلیموف، سینیگلاز و میرگن بر این آدمان و تشکیلات های ریان کار می کردند. تشکیلات های ولایت پرتیه و سویت ها به او راه نشان می دادند و از دستش گرفته اتک کنان به پیش می بردند. وی فقط حکمرانی می کرد. بله، تنها حکمرانی می کرد. در این سالها در ریان بسیار معرکه ها، چاره‌بینی ها و کارها انجام یافتند، اما همه‌شان با نشانداد تشکیلات های بالایی و یا با تشبث دیگران. بله، با تشبث دیگران، نه با تشبث او. در برابر احساس نمودن این، از نهادش یک ناله جانکاهی که آن به ناله سگی سوزن خورده مانند بود بلند شد. حتی علاپر یک قد پرید و متحیرانه به صاحبش چشم دوخت. ناگه افسانه ایاس حد خود را بشناس به خاطرش آمد. دود از دماغش فواره زد. واه، من همان چوپان بر این عقل نداشتم، گفت قاسم بابایویچ با کف دست یک تا به پیشانیش زده. حتی به پسری سلیم صیاد برابر شده نتوانستم. وی اندکی فکر کرده نشست و خود به خود غرونگاز زد: شاید این عیب خاک باشد. و بعد چند ثانیه باز این تخمین را رد نمود: آخر خاک میرگن هم از خاک توده بلند نیکو. علاپر که تا حال صاحبش را در چنین حالت ندیده بود، از سر دلسوزی دستش را لیسیده ماند. قاسم بابایویچ حالا به میرگن که پیشتر به خلق و اطوار، رفتار و کردار و زندگی و معیشت او میخندید، از صمیم قلب حسد میبرد. اگر امکانش میشد منصب، تمام جاه و جلال، امارت قصر مانند و اسباب و اسکنه اش را که نرخشان از نرخ تمام مال و منال مولانبای بیشتر بود فروخته، به عوضش زندگی میرگن
و کوارتیر کمونالی او را خریده می گرفت. اما افسوس که امکانش نبود. دفتر دویم. میدان از دلیر است. هر که آب از دم شمشیر خورد نوشش باد. حافظ. آنها 16 نفر بودند. 15 لیتنانچه اینکوباتوری و یک لیتنانت کلانی چون خاده قاق و دراز، یعنی میرگن. در وقت جنگ کورس آموزشگاه حربی 4 ماهه گشاده شده بود و جوانان 18-19 ساله 4 ماه خوانده عنوان لیتنانتی می گرفتند و کماندیری زواد تعیین می شدند. آن افسرانی که پیش از جنگ رسا 3 سال خوانده کورس پره آموزشگاه حربی را ختم کرده بودند. چنین افسران را با تمسخر لیتنانچه های اینکوباتوری، یعنی لیتنانچه های از ماشین چوجه براری برآمدگی می نامیدند. آنها را از شتاب دیویزیا به اختیار کماندیر پالک فرستادند و در شتاب پالک در حضور کماندیرهای بتالیون ها به راته ها تقسیم کردند. میرگن را به اختیار کماندیر راته لیتنانت برچوک فرستادند. میرگن به زمینکن کماندیر راته در آمده از آمدنش عرض نمود. برچوک که در بالای کت سفری می خوابید حتی از جایش نجنبید. فقط سرژانت سیاه موی و شاهکاسه چشم کوکزی مانندی را که در نزد در با
туфайли аблаҳӣ як кас. майёр, ҷонишинаш ва сардори штабаш нағз медонистанд ки онҳоро аз ин ҷо рост ба трибунали ҳарбӣ хоҳанд бурд. инчунин нағз медонистанд ки трибунали ҳарбӣ ҳазлу шӯхиро дӯст намедорад, алалхусус дар чунин замона. бинобар ин аз шармандагӣ маргро авлотар дониста, ҳар сеяшон милли тапончаро ба даҳон тиқонда қулангашро зер карданд. аммо аз чунин марг чӣ суд?
برچوک هر قدمش را تعقیب می کند و آن لیتینانچه های اینکوباتوری و سرژانت کاولینکو به صفت های جنگی او توجه ظاهر خواهند کرد. سالدات هایش این چنین. بنابراین به نظر میرگن مرگ از ترسانچکی اولاتر می نمود. ضمناً حالا برای وی مسئله حیات و ممات وجود نداشت و ترس و وهم مرگ به دل او ذره راه یافتن نمی توانست. به هر حال وی در آن وقتها در چنین عقیده بود. هجوم یکم را با تمام قانون و قاعده‌اش گذراند. چون بعضی ها به پس شانه پهن سالدات ها پنهان نشد، بلکه اتومات در دست پیش سلسله هجوم کنندگان دویده آتش می فشاند و یکم شده زده به خندق دشمن در آمد. گمان میکرد که کماندیر رات لیتنانت برچوک این شجاعت او را تحسین و تقدیر خواهد کرد، اما عکسش شد. چرا چون تکه قطور پیشا پیش رمه میدوی؟ گفت با جهل برچوک هنگام تحلیل هجوم رات. کماندیر باید به جنگ راهبری کند. اگر با این قدی دراز این خیل پیشا پیش زواد دویدن گیری، یک هفته هم نمی پایی. اگر کماندیر هلاک شود میدانی که قسمش به چی تبدیل مییابد؟ به رمه بیچوپان. به رمه بیچوپان. این خیل رمه را یک اتوماتچی ناترس و کار دیده در 1 دقیقه قیر میکند. میفهمی؟ در 1 دقیقه. و آوازش را اندک پستر کرده پرسید: این خیل قهرمانی به کی لازم؟ و یک به حاضران چشم دواند و خودش جواب داد: نه به تو، نه به من و نه به سالدات هایت. میفهمی؟ به هیچ کس. میرگن وعده داد که این خطا را دیگر تکرار نخواهد کرد، اما در هجوم دوم باز همان احوال تکرار یافت. موافق عهد پیشکی کمسار کاولینکو زواد را به هجوم برخیزاند. میرگن از همه قفا از خندق برآمد. اول از پس زواد دویده سلسله سالدات هایش را در مد نظر می داشت تا که ضرورت پیش آید اینان جنگ را به دست خود بگیرد و آنها را به سمت لازمی روانه کند. چون باور حاصل نمود که هجوم نقض گذشته ایستاده است و سالدات ها وظیفه خود را نقض می دانند، در قریبی های خندق دشمن باز زده به پیش گذشت. ناگه چشمش به یک سالدات نیمیس افتاد که از آتش فشانی سلسله هجوم کنندگان پروای نکرده از اتومات بیباکانه آتش می فشاند. وی نقض کمین گرفته بود، تنها تاس کلاه و اتوماتش ارنگ به نظر می نمود. میرگن سرعت دویش خود را سست نکرده گرانات پرتافت و بعد چند ثانیه خود را به خندق هوا داد و از بالای جسد آن فاشیست که از ترکش گرانات او هلاک شده بود جسته گذشته، بعد 5-6 قدم خود را به همگشت خندق زد و ناگاه با کسی سینه به سینه برخورد. میرگن در اول گمان میکرد که به یگان سالدات خود برخورده است، چون که باوری داشت که در این خندق یگان نیمیس زنده نمانده است. ناگاه چشمش به کتیل سبز خاکی که رنگ آن به رنگ پوست موشی جنگلی شباهت داشت افتاد. میرگن به دمگاهش رسیدن آهن سرد اتومات را احساس نمود، چون که تسمه اتومات نیمیس به گردنش حمایل بود و خود اتومات به بالای صندوق سینه‌اش میخوابید. آنها لحظه با چشمان مدور به یکدیگر نگاه کرده می ایستادند، چون که هر دو از چنین تصادف سخت در حیرت بودند. میرگن پیشتر به خود آمد و با شکم نیمیس یک کنده زانو زده از خود دور کرد و در برابر این با دست چپ برقاسا از مابین اتومات دشمن داشته با شست به پیش کشید. نیمیس باز به میرگن جفت شد. اکنون منه او به صندوق سینه میرگن رسیده می ایستاد. میرگن باز یک کنده زانو زده نیمیس را از خود دور کرد و با تمام قوه اتوماتش را به پیش کشید. تسمه اتومات از حلقه شتراز زنان کنده شد. در برابر این میرگن هم 2 قدم قفاناکی رفت. اکنون هر دو اتومات در دست میرگن بود. در دست راستش اتومات خودش و در دست چپش اتومات نیمیس. تمام این واقعه در مدت یک چند ثانیه روی داد. میرگن که حالا از نشعه جنگ و مظفریت مست الست بود، نیمیس بیراق را که 3-4 قدم دورتر در مقابلش می ایستاد با تمسخر تماشا می کرد. نیمیس یک سر و گردن پستر، شانه پهن و 4 پهلو بود. برای چی باشد که در سر تاس کلاه نداشت؟ مویش فخک و سرخ جنگله. چشمان کبود مدورش که به چشمان بوم شباهت داشتند به میرگن دوخته شده بودند.
гарчанде беяроқ буд, гарчанде танкҳо ва силсилаи дуввуми ҳуҷумкунандагон кайҳо аз болои хандақ гузашта хати дуввуми мудофиаи душманро рахна мекарданд, аз чашмонаш осори тарсу изтироб мушоҳида намешуд. баръакс бо як қатъияти довталабона ва ғуруромез менигарист. азафтикор ҳоло ҳам аз нашъаи ҷанг маст буд, ҳоло ҳам аз ҷанг сер нашуда буд, ҳоло ҳам хун мехост. мерган мушоҳидаашро давом медод. бинии немис дарози минқор шакл, барои чунин бинӣ рӯи дароз ва газгӯшт муносиб, аммо рӯи немис кулӯла, сергӯшт ва серхун. чунин қиёфа дар хотир нағз нақш мебандад, чунки хеле нодир ва камёфт аст. мерган ба дастони немис назар афканд. дастонаш дароз дароз, қариб ба зонуяш мерасанд. боз ба рӯяш чашм дӯхт. ба рӯяш чашм дӯхту аз шиддати тааҷҷубу таҳайюр маҳву мот шуд. худоё, нусхаи таппа тайёри лейтенант Барчук. охир вай Барчукро пеш аз ҳуҷум дар либоси афсари советӣ дида буд ку? ё ин бародараш? мерган ҳанӯз фикрашро ба охир нарасонда буд ки немис аз ғафлати ӯ истифода бурда андаке ба тарафи рост хам шуду барқвор дасташро ба соқи мӯзааш тиқонд ва дар худи ҳамон лаҳза пӯлоди сарди ханҷар дар болои сараш барқ зад. ҳарду автомат
мерган аз гиребонаш гирифта озод ба боло бардошту ба ҷояш шинонд. немис як оҳи чуқуре кашид ва дандонҳояшро фишурда бо кафи дасти чап китфи росташро дошт. мазмун китфаш сахт дард мекард. бо вуҷуди ин ҳоло ҳам аз чашмонаш аломати тарсу ваҳм мушоҳида намешуд. солдатҳо бо мароқ немисро тамошо мекарданд. ногоҳ солдати резапайкару ҷавонаке ки дар паҳлӯи Коваленко меистод бо овози маҳину чирросияш беихтиёр нидо кашид: ба худо ки Барчук, нусхаи таппа тайёри Барчук, ё бародараш ё... ва ҳамроҳонашро як як аз назар гузарондан гирифт. кани онҳо чӣ мегӯянд? ногаҳ нигоҳаш ба нигоҳи хашмолуди Барчук ки ҳозиракак ҳамроҳи робитачияш омада буд ва болои сари немис меистод бархӯрд ва аз тарс як чирроз заду худро зуд ба паси китфони васеи Коваленко пинҳон кард. немис ҳоло танҳо ба Барчук менигарист. мазмун шабоҳати байни онҳо ӯро низ ба ҳайрат афканда буд. аз афти кор Барчук низ инро пай бурд. ки немисиро медонад? пурсид ӯ омирона ва солдатҳоро як як бо нигоҳи хашмолуд аз назар гузарондан гирифт, гӯё онҳо ҷурме ва ё гуноҳе содир карда бошанд. Коваленко даст ба чакка бурда як қадам ба пеш ниҳод. ман рафиқ лейтенант. кани аз
خط دوم مدافع دشمن میگذشت به چشم میرسید. шумо романи гузашти айёми нависандаи халқии тоҷикистон ҷумъа одинаро дар қироати ҳунарпешаи халқии тоҷикистон нуруллоҳи абдулло аз силсилаи хониши бадиӣ шунидед. анҷоми гуфтори 16